ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئاخىرقى لېكسىيىمىزگە قۇلاق سېلىڭ. دۇنيادا ۋەزىيەتنىڭ قانداق ئۆزگىرىۋاتقانلىقىنى، بولۇپمۇ جۇڭگوغا مۇناسىۋەتلىك ۋەزىيەتنىڭ قانداق ئۆزگىرىۋاتقانلىقىنى شۇنىڭدىن كۆرۈۋالالايسىز. بۇ قېتىم سۆزلەيدىغان لېكسىيىمىز، ئەمدى ئاخىرقى لېكسىيىمىز، زور بۆسۈش. رەئىس شى جىنپىڭ سىنگاپوردا تەيۋەن دۆلىتىنىڭ پىرېزىدېنتى ما يىڭجۇ بىلەن كۆرۈشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 3-كۈنى فەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەن ھۆكۈمىتىنىڭ يۇقىرى قاتلىمى 3-كۈنى كەچتە پىرېزىدېنت ما يىڭجيۇ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ 11-ئاينىڭ 7-كۈنى سىنگاپوردا كۆرۈشىدىغانلىقىنى دەلىللىدى. مەمۇرىي پالاتا باشلىقى ماۋجىگو، پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ كاتىپى زېڭ يىڭچۈەن 4-كۈنى قانۇن چىقىرىش پالاتاسىغا ۋە ھاكىمىيەت سىرتىدىكىلەرگە چۈشەندۈرۈشنى ئورۇنلاشتۇرۇپ، بەلكى ئوغرىلىقچە ئورۇنلاشتۇرماي، ئىككى قىرغاق بۆلۈنۈپ تۇرغان 65 يىلدىن بېرىكى بۆسۈش خاراكتېرلىك ھەرىكەت دەپ كۆرسەتتى. ئەمەلىيەتتە بۇنى 70 يىل دېسىمۇ بولىدۇ. 1945-يىلى جاڭ جيېشى بىلەن ماۋزېدۇڭ ئىككى پارتىيەنىڭ رەئىسى چۇڭچىڭدا سۆھبەت ئۆتكۈزگەندە كۆرۈشكەن. شۇنىڭدىن ھېسابلىغاندا ھازىر تەيۋەننىڭ پىرېزىدېنتى ما يىڭجۇ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ سىنگاپوردا ئۇچراشقانلىقى بۇ 70 يىلدىن كېيىنكى تۇنجى قېتىملىق ئۇچرىشىش دەپ ئاتىلىدۇ. تەيۋەن مەتبۇئاتلىرى 11-ئاينىڭ 3-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. تەيۋەن پىرېزىدېنت مەھكىمىسى تەيۋەننىڭ پىرېزىدېنتى ما يىڭجۇنىڭ 7-كۈنى ئايروپىلان بىلەن سىنگاپورغا بېرىپ، 6-كۈندىن 7-كۈنگىچە سىنگاپوردا دۆلەت ئىشلەش زىيارىتىدە بولىدىغان جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغانلىقىنى دەلىللىدى. بۇ ئىككى قىرغاق بۆلۈنۈپ تۇرغان 65 يىلدىن كېيىنكى زور بۆسۈش ھېسابلىنىدۇ. بەلكى 70 يىلدىن كېيىنكى زور بۆسۈش ھېسابلىنىدۇ. ئىككى تەرەپ ئىككى قىرغاقنىڭ تىنچلىقى، مۇقىملىقى توغرىسىدا پىكىر ئالماشتۇرىدۇ. كېلىشىم ھاسىل قىلمايدۇ ۋە ئورتاق بايانات ئېلان قىلمايدۇ. بۇ پەقەت تارىخىي خاراكتېرلىك بۆسۈش ۋە ئۇچرىشىشتۇر. تەھلىل قىلايلى، دەل مۇشۇنداق پەيتتە كېلەر يىلى 1-ئاينىڭ 16-كۈنى تەيۋەندە ئومۇمىي سايلام ئۆتكۈزۈلىدۇ. ھازىر سايلامغا نامزات بولۇۋاتقان دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ رەئىسى سەي يىڭۋېن خانىم سايلامدا ھازىرقى راي سىناشتا ئالدىنقى قاتاردا كېتىۋاتىدۇ. دېمەك، دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى بىلەن گومىنداڭ يەنە بىر قېتىم بۇ سايلامدا بەسلىشىشى، رىقابەتلىشىشى مۇمكىن. لېكىن گومىنداڭنىڭ ئىناۋىتى تۆكۈلۈۋاتىدۇ. گومىنداڭ ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قاملاشتۇرالمايۋاتىدۇ. بىرىنچى قېتىملىق نامزات بولغان ئايال كىشىنى ئالماشتۇرۇپ، ئىككىنچى قېتىملىق ئۇنىڭ ئورنىغا بىر ئەر كىشىنى كۆرسەتتى. بۇ كىشى ئەينى ۋاقىتتا بېيجىڭدا شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن ئىدى. ئىسمىنى ئۇنتۇپ قالدىم ھازىر، كەچۈرۈڭلار ۋەتەندىشىم. كۆرۈشكەن ئىدى. دەل مۇشۇنداق سايلام پەيتى تەيۋەندە يېتىپ كېلىۋاتقاندا رەئىس شى جىنپىڭنىڭ سىنگاپوردا ما يىڭجۇ، پىرېزىدېنت ما يىڭجۇ بىلەن كۆرۈشمەكچى بولغانلىقى بەلكى تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلامغا تەسىر كۆرسىتىشنى نىيەت قىلغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا يەنە شۇ نەرسىنى كۆرۈۋالايلىكى، ۋەتەندىشىم، ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمى توغرىسىدا تور بەتلىرىدىكى پىكىرلەرگە قارىغاندا، ھازىر كومپارتىيەنىڭ ھاكىمىيىتى كىرىزىسنىڭ ئاداققى دەۋرىگە كىرىپ كەلدى. يەنى ھازىر ئەڭ ئاددىي مىسال بىلەن چۈشەندۈرگەندە، دۆلەت سانائىتىنىڭ ئىچىدە ئەڭ يۇقىرى سەۋىيەدە ياكى ئەڭ يۇقىرى ئورۇن تۇرىدىغان پولات تۆمۈر سانائىتى خارابلاشتى. ئاللىقاچان ھالاك بولدى. بۇنى رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم ئومۇمىي يىغىندا سۆزلەپ ئۆتتى. 18-نۆۋەتلىك بەشىنچى ئومۇمىي يىغىندا تور بەتلىرى نېمە دەيدۇ، سەكراشقا چۈشكەن پارتىيەنىڭ ئاخىرقى جان تالىشىشى دەپ كۆرسىتىشتى. دەل مۇشۇنداق پەيتتە رەئىس شى جىنپىڭنىڭ سىنگاپورغا بېرىپ، بەلكى سىنگاپورغا تەيۋەننىڭ پىرېزىدېنتى ما يىڭجۇنى چاقىرىپ كېلىشى شۇنداق تەھلىل قىلىشقىمۇ بولىدۇكى، ۋەتەندىشىم، ئەگەر جۇڭگودا ئالاھىدە بىر ئۆزگىرىش يۈز بېرىدىغان بولسا، مەيلى ئارمىيە ئىچىدىن، مەيلى تەرمىيە ئىچىدىن، مەيلى جەمئىيەتتىن، مەيلى پارتىيە ئىچىدىن ياكى جۇڭگودا بىر سىياسىي داۋالغۇش يۈز بېرىدىغان بولسا، كەلگۈسىدە بۇ جۇڭگوغا كومپارتىيە ھۆكۈمرانلىق قىلالمايدۇ ياكى ۋەزىيەتنى كومپارتىيە كونترول قىلالمايدۇ. دەل مۇشۇنداق پەيتتە رەئىس شى جىنپىڭ تەيۋەننىڭ پىرېزىدېنتى ما يىڭجۇنى سىنگاپورغا چاقىرىپ، بىرلا ئىككى دۆلەت ياكى تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقى، مۇقىملىقىنى سۆزلىشىشلا ئەمەس، يەنى ئۇنىڭدىن باشقا ئىشلارمۇ بولۇشى مۇمكىنمۇ دەپ پەرەز قىلىمىز، قىياس قىلىمىز. لېكىن قىياسىمىز، پەرەزلىرىمىزنىڭ توغرا بولۇشىمۇ ناتايىن. توغرا بولماسلىقىمۇ ناتايىن. چۈنكى بۇ مۇمكىنلىك ۋە ئىمكانىيەت ئىچىدىكى ئىشتۇر. شۇڭا كەلگۈسىدە جۇڭگودا كومپارتىيە ھاكىمىيەتتىن ئايرىلىپ قېلىش ياكى پارلامانچىلىق ئىشىغا كىرىپ قېلىش سەۋەب بولىدىغان بولسا، جۇڭگودىن ئىبارەت بۇ دۆلەتنى كونترول قىلىش ھوقۇقى ياكى كونترول قىلىش قابىلىيىتى، ئىقتىدارى گومىنداڭدا بولىدۇكى، كومپارتىيەدە بولمايدۇ. ھازىر ناھايىتى چوڭقۇر سۆزلىسەك، ۋەزىيەت ناھايىتى ئېغىر. لېكىن بۇ ئىش قالتىس ئىش. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بايانات ئېلان قىلىپ، دەل مۇشۇ ۋاقىتتا نېمە دېدى؟ ئەگەر مۇقىملىق، تىنچلىق ئۈچۈن سۆزلىشىش بولىدىغان بىر نەتىجە يارىتىدىغان بولىدىغان بولساڭلار، بىز قارشى ئالىمىز دېگەنلىك سۆزنى ئىشلەتتى. كېيىنكى لېكسىيەلىرىمىزدە بىز بۇ توغرىدا توختىلىرمىز. ۋەتەنداشلىرىمىزگە خوش ئېيتىپ، بۈگۈن لېكسىيىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز.